مري ڳوٺ جا. دادن مري ڳوٺ جا. ها. ڇا مسئلو توهان سان ٿي؟ آهن پنهنجا سئوٽ ماسات پاڻ ۾ آهيون. ها. ٻڌئي نه منهنجا پٽ آهن ٽي گهر ۾ اتي نه ٿا سهن مون کي. اهي ڪير آهن انهن جا نالا ڇا آهن؟ نالا بشير، محسن، لياقت. هي ڇا ٿا چون اهي ڇا؟ اهو چون ٿا لڏو. لڏيو هتان؟ ها اڳ ۾ به منهنجي پلاٽ هئي اتان مون کي لڏرايائون. قبضو ڪري منهنجي پٽن کي ماري اتان مان نڪتس. هاڻي اچي هتي ويٺو آهيان اتان به مون کي چون ٿا اهي تون لڏ ۽ ڪاٺيون به کڻ نه ته اسان باهه ڏينداسين. مال به ڇوڙ ۽ گاڏي زورو ڪري منهنجي اتان گهرون ڪڍن پيا. توهان جو مڙس جيئرو آهي؟ نه ابا منهنجو مڙس مري ويو آهي. بيوه آهي؟ ها مان بيوه آهيان. ڀوء معنيٰ ڏاڍا مڙس آهن؟ ها ڏاڍا مڙس آهن. اڳ ۾ توهان سان بيوه جي به ڪئي اٿو؟ ها اڳ ۾ به ڪيو اٿن. اهو گهر اتي پاڻ ويٺا آهن. ڏاڍ ڪري ته به منهنجي پٽن کي ماريو اٿن. هاڻي به چون ٿا ته توهان لڙو. ڪاڏي وڃون اسان؟ ڇا مطالبو توهان جو؟ اهو مسئلو آهي.